ادي کي الڳ ڪڍ نه فوٽو جيڪو هوڏانهن موڪلي بي بي سي لنڊن. ويڊيو بني آپ صاحب. وڊيو آ ها صحيح آ نه. اسان دوستن سان گڏ نئون ديرو زيتونن جي باغ ۾ آيا آهيون اور تشريف ورتو آ. ماشاء الله اڄ ڀائو نسيم صاحب سان گڏ ان جي ناناڻي ديس ۾ آيا آهيون نئين ديري ۾ اتي جيڪو آ سو آهن باغ انهن باغن ۾ گهمڻ جي لاء هتي آيا آهيون ماشاء الله تمام زبردست نظارو آهي ۽ اسان چاهيو ته ڇو نه جيڪي اسان جا دوست آهن اسان کي يوٽيوب تي ڏسن ٿا اڄ انهن کي ڪجهه باغن جا نظارا به ڪرائجن ۽ سو به وري نئين ديري جا باغ ماشاء الله زبردست هي حافظ نسيم احمد چنا صاحب آهي دوست اسان جو لاڙڪاڻي سچل ڪالوني ۾ رهندو آهي ۽ هي دوست آ ڀائو اسان جو ڇا ڇا چوندا آهن ته وزير مگسي صاحب اسان جو پرين پيارو دوست اسان سان گڏ آهي سفر ۾ اڄ امروٽ شريف جي سفر ۾ ۽ هي جيڪو آ سو وڻ آهن هن ۾ توهان ڏسو ماشاءالله تازا تازا توهان کي هي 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 زيتون آهن ۽ ٻيو وڏي ڳالهه اها آهي ته هن دفعي ڇا ٿيو آهي جي ڪجهه زيتونن ۾ اهڙي بيماري اچي وئي آهي جي اها جيئن ٿيندو آهي فصل ائين نه ٿيو آهي جيڪو ٻڌڻ ۾ آيو آهي بهرحال الله کي پارت الله سائين اسان جي رزقن ۾ روزين ۾ برڪتون عطا فرمائي ڪجهه شيون اهڙيون به هونديون آهن ڪجهه اسان جي معنيٰ گناهن جي ڪري تڪليفن جي ڪري اهي شيون آهن بهرحال هي هڪڙو عجيب نظارا آهن ٻهراڙين جا ۽ هي باغ ئي باغ آ چارئي پاسا باغ توهان کي ڏسڻ ۾ ايندو ڪا به شيء معنيٰ ٻي ڪونهي باغ ئي باغ هيٺ ڏسو هي آهي. سائين اچو فوٽو هڪڙو منهنجو ڪڍو. هي باغ ئي باغ آهن چارئي پاسا الله سائين توهان کي خوش رکي دعائن ۾ ياد رکندا ۽ اسان جي چينل کي مهڙ مجاهد کي سبسڪرائب ڪندا مهرباني ۽ انشاء الله تعالي وري به موقعو مليو ته انشاء الله تعالي ضرور توهان کي جيڪو آهي اسان جا ٻيون شيون به اهڙيون ڏيکارينداسي اڄ اسان آيا آهيون لاڙڪاڻي ۾ ۽ توهان ڏسي رهيا آهيو نئين ديري جا باغ مشهور آهن پوري دنيا ۾ زيتون نئين ديري جا مشهور آهن ۽ نئين ديري کي وري ٻي ڪهڙي حيثيت آهي ذوالفقار علي ڀٽي صاحب جو شهر آهي هتي هن جي ڀرسان ڳڙهي ياسين آهي ڳڙهي خدا بخش سوري ڳڙهي ياسين نه ڳڙهي خدا بخش ڀرسان محترمه بينظير ڀٽي جو جتي مزار آهي ۽ الحمدلله ڏاڍو سڪون آيو ڏاڍي انجواء ڪئي آ دوستن چيو ته هوٽل تي چانهه ٿا پيئون مون چيو نه بابا چانهه نه پيبي زيتونن جا باغ گهمبا سو انشاء الله تعالي الله خير ڪندو اهو زيتونن جا باغ ڏٺا آهن اسان.